سئل کیمی آخماقدادیر، وئرمیر آمان گؤز یاشلاریم. یوخ خبر، یوخ خبر، هاردا قالیب ایستکلی قان قارداشلاریم؟ بیر ده گؤرسم اؤلمه‌رم، یاتمیش علملر قووزانیب. شوقودان بو یول آمان وئرمیر آخان گؤز یاشلاریم. باش-باشا چاتمیشدی گؤردوم غنچه‌نین یارپاقلارین. دوشدو بیردن یادیما، جان بیر قالیب یولداشلاریم. بیر نفر یوخدور اورک سیرریم بیان ائتمک اوچون. قالدیلار یا رب هایاندا، قالدیلار یا رب هایاندا مهربان سیرداشلاریم؟ فیکریدن آلنیم قیریشمیش، قاشلاریم دوشموش دویون، قاش-قاباغیم ساللانیب، دوشموش گؤز اوسته قاشلاریم. قهرمانلار اؤلکه‌سی، اود یوردو آذربایجانام، قوملاریم مرجان کیمی، لعل بدخشان داشلاریم. قانلی باشلاردیر، قانلی باشلاردیر بو چؤللرده آچیلمیش لاله‌لر. پیکریمدن آیریلیب چؤللرده دوشموش باشلاریم. باش باخانلار یوردویام، مندن توکنمز باشچیلیق. باش باخانلار یوردویام، مندن توکنمز باشچیلیق. بیرجه باش آیریلسا مندن، قووزانار مین باشلاریم. تک منیم اوغلوم دئییل، گئتمیش منی یالقیز قویوب. من کیمی چوخ وار اورک داغلی یاشید یولداشلاریم. دونیانی وئرسز ده کؤنلوم تکجه شاد اولماز منیم. اوندا شاد اوللام، گؤرم کی، شاددیلار تای-توشلاریم.